جي ناظرين K T N news group ۽ Murshid اسپتال ڪراچي جي سهڪار سان ڳوٺ عبدالحميد کوسو ۾ ڪئمپ لڳائي وئي آهي جڏهن ته ڪشمور ۽ ڀرپاسي واري علائقن جي برسات متاثر خاندانن ۾ گرم ڪمبل، جيڪيٽس، گرم ڪپڙا، گرم چادرون، معصوم ٻارڙن جي لاء سوئيٽر، گرم ٽوپيون ۽ ٻيو ضرورت جو سامان پڻ تقسيم ڪيو ويو آهي ان موقعي تي مرشد اسپتال ڪراچي جي انتظاميا ۽ اتان جي رهواسين ڪي ٽي اين نيوز جا ٿورا مڃيندي چيو آهي ته. مرشد हॉस्पिटल और के टी एन के कोलेब्रेशन से यहाँ अल्हम्दुलिल्लाह सिंध में काफ़ी सारे कैंप लगाए गए हैं। 120 प्लस कैंप किए गए हैं मेगा रिलीफ कैंप और आज हम मौजूद हैं यहाँ कश्मोर में। यहाँ फ्री मेगा रिलीफ कैंप लगाया गया है जिसमें हमने बल्क क्वांटिटी में है ब्लैंकेट्स और जैकेट्स और बच्चों के स्वेटर, वार्म क्लॉथ और बड़ों की शॉल्स और इसके साथ साथ जो है ग्लव्स, सॉक्स बल्क क्वांटिटी में लाए हैं ताकि यहाँ जो लोग हैं फ्लड इफ़ेक्टीज़ उनको ये चीज़ें मिल सकें और वो सर्दी से भी और बीमारियों से भी बचें। और हम बहुत बहुत शुक्रगुजार हैं के टी एन के जो यहाँ आए और इन्होंने हमारे साथ ताउन किया और ये कैंप लगवाया। Murshid hospital ۽ K T N وارن جا ٿورائتا آهيون جيڪي هتي ڪشمور ۾ آيا آهن جيڪي بارش ۽ سيلاب کان جيڪي متاثر ٿيا ماڻهو انهن جي مدد ڪئي انهي اسان انهن جا ٿورائتا آهيون. ٿورائتا آهيون مرشد هاسپيٽل جا جنهن هن اسان جي ڳوٺ ۾ پسمانده ضلع ڪشمور جي ايتري وڏي پري پوئتي پيل علائقي ۾ اچي ڪري جيڪو آهي ڪئمپ لڳايو سامان مليو آهي پيڪيج جيڪو مليو آهي تمام بهترين آهي ماڻهو ڏاڍا خوش ٿيا آهن انهي ۾ اسان بالخصوص ڪي ٽي اين جا ٿورائتا آهيون جنھن ھڪڙو زبردست پروگرام جيڪو آهي منعقد ڪيو آهي. جي ناظرين توهان مرشد اسپتال ڪراچي جي انتظاميا ۽ برسات متاثر خاندانن جا ويچار ٻڌا هنن ڪي ٽي اين نيوز جا ٿورا مڃيندي چيو آهي ته اسين نهايت ئي شڪر گذار آهيون K T N news group جا جن اسان جي پوئتي پيل ضلعي ڪشمور ۾ اچي اسان جي سهائتا ڪئي وئي آهي جڏهن ته هن وقت تائين اسان جي گورنمينٽ سطح تي ڪنهن به قسم جي سهائتا ناهي ڪئي وئي ڪئميرا مين ٽيم سان گڏ Ghulam Farid Jamro, K T N news, Kashmore.